السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں وی ٹھیک ٹھاک ہاں پیا، امید کرنا تساں وی ٹھیک ٹھاک ہوسو۔ ماشاءاللہ، چھوٹا بھائی ݙیکھو اصیل مرغے کڈھی ٻیٹھا ہے دھپ تے، تے اصیل مرغے کوں داݨا پیندا پیا ہے، داݨا کھاندے کھڑن اصیل مرغا۔ ماشاءاللہ ݙیکھو، چیک کرو، شوق کرو اصیل مرغے دا۔ چھوٹا بھائی ہے پیا، تے ہݨ مرغے کوں کڈھا ہے، تے انہاں کوں دھپ تے لاتا کھڑا ہے، نال پنجرا پیا تھیا، تے دھپ تے کھڑا کے تے انہاں کوں تقریباً 15-20 منٹ، ادھا گھنٹہ دھپ تے کھڑا کے جیڑھے فریش تھئن، بعد ہی بھائی چھوٹا ہے ݙیکھو داݨے چا ہے تے انہاں کوں داݨے کھویندا ٻیٹھا ہے۔ تے دوستو، مرغے دا شوق کرو، ݙیکھو ماشاءاللہ کتنا خوبصورت۔ تے نال مادی کوں وی چھوٹا بھائی ݙیکھو ہتھ تے داݨے کھویندا ٻیٹھا ہے۔ چیک کرو، شوق کرو، جوڑے دا شوق کرو۔ تے ݙیکھو، اے ہوندے اصیل۔ اے چھوٹا بھائی ہے پیا، تے اے انہاں کوں ہیلو کیتی پئی ہتھ دے اتے کھاندے، مطلب کہ ݙوہائیں جوڑا، نر وی، مادی وی، تے انہاں کوں ہتھ دے اتے داݨے کھویندا ہے۔ باقی ݙیکھو اصیل جوڑا ݙیکھو، اے مادی چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ کتنی خوبصورت مادی ہے پئی۔ اے مادی اتنی چتی ہے، میرے پچھوں مل ویندی ہے۔ میں اڳاں سامݨے کرے نا، اے پچھوں آ ویندی ہے۔ اے ݙیکھو، اے وت پچھوں آندی پئی، اے ݙیکھو، میرے پچھوں مل آندی ہے۔ باقی مادی دا شوق کرو، انشاءاللہ اے مادی جیڑھی ہے پئی، انڈے لہیندی پئی ہے، تقریباً ݙو ترے انڈے لہا گھدے ایں نر نال۔ تے نر وی خوبصورت ہے پیا، تے مادی جیڑھی ہے او وی خوبصورت ہے پئی۔ انشاءاللہ اے انڈے تقریباً ہݨ اے اصیل لہیندے تاں ہن، تقریباً 10، کوئی 8 لہیندا، کوئی 9 لہیندا، کوئی 10 لہیندا، کوئی 12 لہیندے۔ انشاءاللہ اے لہا گھنسی تے پچھے کو انڈے تے کرک تے ڈھاسی، کو وت ٻلہیسوں۔ اے باقی چھوٹا بھائی ݙیکھو، مرغا نپی ٻیٹھے، ماشاءاللہ ݙیکھو کتنا خوبصورت مرغا ہے پیا، اے ݙیکھو، اے ݙیکھو، ماشاءاللہ۔ اے ݙیکھو، ہتھ دے ہیلو کن پئے ݙوہائیں۔ تے مادی وی ٻہوں خوبصورت ہے، اچھی ہے، تے نر وی ٻہوں اچھا ہے پیا۔ ݙیکھو، چھوٹا بھائی وت اینکوں ہتھ دے اتے کھویندا ٻیٹھے، کیونکہ ہتھ دے ہیلو کن چھوٹے بھائی دے۔ تے اے وت اصیل ہے، تہاکوں پتہ ہے بھئی اصیل ہتھ دا ہیلو کن، ہتھ دے کوں پیسو، ہتھ دا ہیلا کریسو، تے اے ٹھیک رہندا ہے۔ ݙردا وغیرہ وی نہیں، ہتھ دا ہیلو تھیا ہویا۔ تے ݙیکھو، کبوتر سارے داݨے، مطلب کہ مرغا سارے داݨے ویچ چھوڑن، ٻاجھری وغیرہ۔ ݙیکھو، داݨا کھا گھدے نے، ݙیکھو، ہݨ ٹرسن پھرسن، تھوڑا جیہا فریش تھیسن دھپ دے اتے۔ تے باقی مادی ݙیکھو، نر وی ݙیکھو، ماشاءاللہ۔ چس آسی، اے ݙیکھو۔ ہݨ داݨے شاݨے کھا گھدے نے، پہلے دھپ تے انہاں کوں لاتا کڈھ کھڑائے سے، ادھا گھنٹہ، پوݨا گھنٹہ ایکوں دھپ تے کھڑے رہن۔ فریش تھئن، دھپ لوائی سے، پچھے انہاں کوں داݨا سٹا سے، داݨا سٹ کے تے ݙیکھو فریش تھئے کھڑے۔ ماشاءاللہ، تساں جوڑے دا شوق کرو۔ اے جیڑھے مرغے داݨے ویٹے ہن، چھوٹا بھائی وت انہاں کوں چا کے تے وچ سٹیندا ٻیٹھا ہے۔ اے ݙیکھو، باقی مرغا تے مرغی اے ہݨ فریش تھی گھدن، داݨا شاݨا کھا گھدا نے۔ اے ہݨ ساری چھت دے اتے وت ٹرسن پھرسن، پر شر سدھے کریسن ݙیکھو۔ تے لتاں وغیرہ سدھا کریسن، کیونکہ دھپ اڄ نکلی ہے۔ تے دھپ دے اتے وت پرندہ کوں لازمی چھوڑݨا چاہیدا ہے۔ کیونکہ سردیاں دے ݙیہاڑ ہن پئے نا، ݙیکھو مادی کوں ݙیکھو، اے نر کوں ݙیکھو، اے ݙیکھو، کیونکہ ساری رات کھڑے رہندے نا گوݙے دے وچ ڈھکے ہوئے۔ تے وت ہݨ دھپ جو نکلی کھڑی ہے، وت دھپ دے اتے انہاں کوں چھوڑ ݙتے لاتا، پر شر سدھے کر گھندن ݙیکھو، تے لتاں وغیرہ وی سدھیاں تھی ویسن، دھپ وغیرہ وی انہاں کوں لڳ ویسی۔ باقی مرغا تے مرغا ݙیکھو، ماشاءاللہ صحیح ودن تے مادی میرے پچھوں مل ویندی، میں ایکوں تھوڑا جیہا اڳوں زوم کراں چا، اے میرے پچھوں مل ویندی مادی۔ باقی اے نکا ٹوکرے پیندے، پھل شل پین تے اے انہاں کوں ݙیکھو کھادی پین۔ ہݨ انہاں داݨا کھادے، انہاں وت اے پھل آلیاں ݙیکھ چھوٹے چھوٹے ہن پئے، انہاں کوں کھادی پین ٻوٹیاں۔ اے جوڑا ہے پیا۔ دوستو، تساں ݙساوݨے جوڑے دے بارے، تہاکوں اے جوڑا کیویں لڳے؟ کمنٹس وچ لازمی ݙساوݨے، کمنٹس وی لازمی کرنا ہے۔ ٹھیک ہے دوستو، ہاں، اپݨی رائے کمنٹس وچ لازمی ݙتی کرو تے بھرا نال محبت ونڈایا کرو۔ تے لازمی ویڈیو کوں وی لائک کیتا کرو، کمنٹس کیتا کرو، تے لازمی کمنٹس کیتا کرو۔ تے باقی ݙیکھو جوڑے دا شوق کرو، اے ݙیکھو ماشاءاللہ کٹھے کھڑن تے ہݨ۔